ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقتى ۋە بۇنىڭدىن كېيىنكى ۋاقتى خەيرلىك بولسۇن. مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭ جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بىرلىكتە سىلەرگە تونۇشتۇرىدىغان يېڭى بىر كىتابىمىز بار، قەدىرلىك قېرىنداشلار. قولۇمدا كۆرگىنىڭلاردەك قۇرئان، سۈننەتتە ناماز. يەنە ۋە دەپ يېزىپ قاپتىمەن. قۇرئان، سۈننەتتە ناماز. بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار. ئەنەس ئالىم ئۇستازنىڭكى، ما لوگودا كۆرگىنىڭلاردەك سۇلايمانىيە ۋەقپى يايىنلىرى، سۇلايمانىيە ۋەقپى نەشرىيات تەرىپىدىن نەشر قىلىنغان كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتاب يېڭىدا نەشردىن چىقتى. نەشردىن چىققانغىمۇ تېخى بىر قانچە كۈن بولدى، بىر ھەپتە بولمىدى. كىتابنىڭ ئاستىدىكى كىچىك ماۋزۇ بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار توغرۇلۇق. بۇ كىتاب 2013-يىلى يېزىلغان، ئەمما 2018-يىلى مانا بۈگۈنكى كۈندە نەشر قىلىنىشقا مۇيەسسەر بولدى، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى يان تەرەپتىكى نېمىسىگە قارايدىغان بولساڭلار، ئەنەس ئالىم، قۇرئان، سۈننەتتە ناماز، ئۇندىن كېيىن سۇلايمانىيە ۋەقپىنىڭكى لوگوسى بار، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى ئومۇمىي بەت سانى بۇ 306، 308، يەنى 310 نەچچە بەتلىك بىر كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. 310 بەتلىك كىتاب. كىتابنىڭكى ئىچكى قىسمىدا ئالدىنقى مۇقاۋىنىڭ ئىچكى مۇقاۋىدا بىسمىللاھىررەھمانىررەھىم دېگەن ناھايىتى گۈزەل بىر ھۆسنخەت يېزىلغان. ئۇنىڭدىن باشقا كىتابنىڭ ئەڭ ئاخىرقى نېمىسىگە قارايدىغان بولساق، بۇ يەردىمۇ 1993-يىلى دېگەن سۇلايمانىيە ۋەقپىنىڭكى قۇرۇلغان ۋاقتى خاتىرىلەنگەن بىر لوگو قويۇلغان. كىتابنىڭكى ئارقىسىدا كۈنيەسى بار، قەدىرلىك قېرىنداشلار، قۇرئان، سۈننەتتە ناماز دەپ يېزىلغان ئەنەس ئالىم ئوغلى. ئۇستازنىڭكى تۈركچە سويادى ئالىم ئوغلى. يايىن نومۇرىسى، يەنى نەشرىيات نومۇرىسى سۇلايمانىيە ۋەقپى نەشرىيات تەرىپىدىن نەشر قىلىنغان 60-كىتاب ھېسابلىنىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. قارىساڭلار، بۇ نەدە بېسىلغانلىقى قاتارلىق نۇرغۇنلىغان مەزمۇنلار بار. بۇ ئۇيغۇرچە تەرجىمىسى، يەنى شۇ باياتىنقى كىتابنىڭكى نەدە نەشر قىلىنىپ، كىتاب نومۇرى قانچە، شۇنىڭغا ئالاقىدار مەزمۇنلارنى ئىچىدىكى بەتلەردىن، ئەڭ ئاخىرقى بەتتىن كۆرەلەيسىلەر. مېھرىنىسا ئەنەس ئالىم مۇھەررىرى، ئۇستازنىڭكى قىزى، كوررېكتورى لۇتپىيە ئەمىن، مۇقاۋىسىنى لايىھەلىگۈچى راسىم شاكىر ئوغلى دەپ يېزىپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاندىن باشقا بۇ سۇلايمانىيە ۋەقپىنىڭكى ئادرېسى قاتارلىق مەزمۇنلار، كىتابنىڭ نومۇرلىرى، ساتقۇچى سۇلايمانىيە ۋەقپى دېگەن مەزمۇنلار، تەپسىلاتلار بار. ئەمدى بىز ھەرقانداق بىر كىتابنى قولىمىزغا ئالغان ۋاقتىمىزدا ئەڭ ئالدى بىلەن ئۇنىڭكى بىر مۇقاۋىسىغا قارايمىز. مۇقاۋىسىغا قارىساق، بىزنىڭكى ۋەتىنىمىزنىڭكى كۆك بايرىقىغا ئوخشاش رەڭدە، بىراز قويۇق رەڭدە چىقىرىلغان، ئالدىنقى كىتابلىرىمۇ شۇنداقتى. مەسىلەن، قۇرئان كەرىمنىڭكى ئىزاھلىق تەرجىمىسى بار ئۇستازنىڭكى. ئۇنىڭ رەڭگىمۇ بايراقنىڭ رەڭگىگە يېقىن بىر رەڭ. ئەمدى كىتابنىڭ ئىچىدە ئاپتوردىن، يەنى كىرىش سۆز، بۇنى بىر قاتار ئوقۇيمىز. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر كىرىش سۆزنى، بۇ ئاپتوردىن دېگىنى 2018-يىلى 3-ئاينىڭ 9-كۈنى ئىستانبۇلدا ئەنەس ئالىم تەرىپىدىن قەلەمگە ئېلىنغان كىرىش سۆز. ئەسلى كىرىش سۆزىنى ئۇندىن كېيىن ئوقۇيمىز. ئۇندىن كېيىن كىتابنىڭكى ئىچىدىكى نېمىلەر بار، شۇنىڭغا قارىتا مۇندەرىجىنى بىر قاتار كۆزدىن كەچۈرىمىز. كىتابنىڭكى ئاخىرقى، يەنى كەينى مۇقاۋىسى دەيمىز. بۇنىڭدا بىر ئايەت، 11-سۈرە ھۇدنىڭ 114-ئايىتى ئەرەبچە يېزىلغان، ئاستىندىكىسى ئۇنىڭ تەرجىمىسى ئىكەن. قاراپ باقساق، نېمە دەپتۇ دېسەك، نامازنى كۈندۈزنىڭ ئىككى تەرىپىدە ۋە كېچىنىڭ كۈندۈزگە يېقىن ۋاقىتلىرىدا تولۇق ۋە داۋاملىق ئۆتىگىن. شۈبھىسىزكى، ياخشىلىقلار يامانلىقلارنى يوقىتىدۇ. بۇ نەسىھەت ئالغۇچىلار ئۈچۈن بىر ئەسلىتىشتۇر. 11-سۈرە ھۇد، 114-ئايەت. ئاپتوردىن، ئى ئاللاھ، ھەر ئىشىنى مۇكەممەل قىلىش ساڭا خاستۇر. سېنىڭ قۇدرىتىڭ نېمە دېگەن ئۇلۇغ، ئىلمىڭ نېمە دېگەن چەكسىز، بىزگە ئاتا قىلغان نېمەتلىرىڭ نېمە دېگەن سان-ساناقسىز. ساڭا شۈكۈر سانالار بولسۇن، ئى ئاللاھ، غەزىپىڭ ۋە ئازابىڭدىن ساقلىنىش يولىدا ماڭغان سادىق بەندىلىرىڭنىڭ ئاقىۋىتىنى ياخشى قىلغىن. بەندەڭ ۋە ئەلچىڭ مۇھەممەدنىڭ شەنىنى ئۇلۇغ، دەرىجىسىنى ئۈستۈن قىلغىن، ئۇنىڭغا ئۆزۈڭ ۋەدە قىلغان ماقامى مەھمۇدنى ئاتا قىلغىن. ئۇنىڭ ئائىلە تاۋابىئاتىغا، ساھابىلىرىگە ۋە قىيامەتكە قەدەر ئۇنىڭغا ئەگەشكەنلەرگە رەھمەت ۋە بەرىكەت ياغدۇرغىن. ئامىن. ناماز ئىسلام ئەركانلىرىنىڭ بىرى ۋە ئاللاھقا يېقىنلىشىش ۋاسىتىلىرىنىڭ بىر تۈرىدۇر. نامازنى ئۆتەش مۆمىنلىكنىڭ ئالامىتى، مۇسۇلمانلىقنىڭ ئىپادىسى، ئىخلاسمەنلىكنىڭ بەلگىسى ۋە تەقۋادارلىقنىڭ نامايەندىسىدۇر. نامازنىڭ قەتئىي بۇيرۇلغانلىرىمۇ بار، تەشۋىق قىلىنغانلىرىمۇ بار. ناماز قايسى ناماز بولسۇن، تەكبىر بىلەن باشلىنىپ، سالام بىلەن ئاخىرلىشىدىغان مۇئەييەن ئىبادەتتۇر. ئۇنىڭ شەرت ۋە شەكىللىرىنى، زىكىر ۋە دۇئالىرىنى قۇرئان سۈننەتتىن ئۆگىنىپ، تەلەپكە لايىق ئۆتەش ئاساستۇر. شۇنىڭ ئۈچۈن مۇسۇلمانلارنىڭ ناماز توغرىسىدا يېتەرلىك سەۋىيەدە مەلۇماتلىق بولۇشى لازىمدۇر. ھەر مۇسۇلماننىڭ قۇرئان سۈننەتتىن بىۋاسىتە پايدىلىنالماسلىقى ئۇنى ئۆز ئانا تىلىدا يېزىلغان كىتابقا موھتاج قىلىدۇ. ئۇنىڭ كۈندىلىك ھاياتىنىڭ بىر پارچىسى بولغان ناماز توغرىسىدا قولغا يېقىن، ئىخچام، ئاممىباب ۋە چۈشىنىشلىك بىر قوللانمىغا بولغان ئېھتىياجى تېخىمۇ قاتتىقتۇر. شۇنىڭ ئۈچۈن ئۇنداق قوللانمىنىڭ بار بولۇشى ناھايىتى مۇھىمدۇر. بۇ ھەقتە ئۇيغۇرچە يېزىلغان بىر كىتابنىڭ يوقلۇقى تولدۇرۇشقا تېگىشلىك بىر بوشلۇق ئىدى. قولىڭىزدىكى بۇ كىتاب، قۇرئان سۈننەتتە ناماز، ئەنە شۇ بوشلۇقنى تولدۇرۇش ئۈچۈن يېزىلغان. كىتاب مۇناسىۋەتلىك ئايەت، ھەدىسلەرگە بىۋاسىتە ئاساسلىنىپ، ئۇيغۇرچە يېزىلغانلىقى ئۈچۈن ھەر ياشتىكى ۋە ھەر سەۋىيەدىكى ئۇيغۇر مۇسۇلمانغا خىتاب قىلىدۇ. شۇنداقلا ئۇنىڭغا ئېھتىياجلىق مەلۇماتلارنى سۇنىدۇ. كىتابنىڭ يېزىلىشى 2013-يىلى تاماملانغان بولسىمۇ، قۇرئان كەرىم ئىزاھلىق تەرجىمىسىنى نەشرگە تەييارلاش پائالىيىتى بۇ كىتابنىڭ نەشرىنى كېچىكتۈرگەن ئىدى. ئەلھەمدۇلىللا، قۇرئان كەرىم ئىزاھلىق تەرجىمىسى 2017-يىلى نەشردىن چىقتى. ئاندىن بۇ كىتابنى قايتا قولغا ئېلىپ، يەنە بىر قېتىم كۆزدىن كەچۈردۈم ۋە بەزى ئىلاۋىلەرنى قوشتۇم. نەتىجىدە بۇ كىتاب روياپقا چىقتى. رەببىم ئاللاھتىن بۇ كىتابنىڭ پايدىلىق بولۇشىنى تىلەيمەن. ئەنەس ئالىم، 2018-يىلى 3-ئاينىڭ 9-كۈنى، ئىستانبۇل. ئەمدى كىرىش سۆزىنى ئوقۇيمىز، جېنىم دوستلار. كىرىش سۆز، يەنى قۇرئان سۈننەتتە ناماز دېگەن كىتابنىڭكى كىرىش سۆزى. بىزنى بىر كېچە-كۈندۈزدە بەش ۋاق ناماز ئوقۇشقا بۇيرۇپ، ئۆزىگە قۇلچىلىق قىلىش، تەزىم قىلىش ۋە مۇناجات ئېيتىشنىڭ ئۇسۇلىنى ئۆگەتكەن ۋە نەپسىمىزنى تەربىيەلەشنىڭ يولىنى كۆرسەتكەن، ھەپتىدە بىر قېتىم جۈمە نامىزى، يىلدا ئىككى قېتىم ھېيت نامىزى ئوقۇشقا بۇيرۇپ، خۇشال بولغان چاغلىرىمىزدىمۇ ئۆزىنى ئۇنتۇماسلىقىمىزنىڭ لازىملىقىنى ئەسلىتىش بىلەن بىرگە، ھەپتىلىك ۋە يىللىق مۇھىم تەلىماتلاردىن ۋاقىپ بولۇش، ئۆزئارا پىكىر ئالماشتۇرۇش، بىر-بىرىمىز بىلەن دىدارلىشىپ، ئىجتىمائىي مۇناسىۋەتنى كۈچەيتىش قاتارلىقلارغا شارائىت يارىتىپ بەرگەن. ئۆلۈپ قالغان قېرىنداشلىرىمىز ئۈچۈن دۇئا ۋە ئىستىغپار ئورنىدا بىر تۈرلۈك ناماز ئوقۇشقا بۇيرۇپ، ئۇلار بىلەن ۋىدالىشىش ۋە ئۇلارنى ئۇزىتىش ئۇسۇلىنى ئۆگىتىپ قويغان. بىر قىسىم نەپلى نامازلارغا تەرغىب قىلىپ، ئۆزىگە يېقىنلىشىشنىڭ ۋە روھىمىزنى پاكلاشنىڭ قائىدىسىنى بىلدۈرۈپ قويغان ئاللاھقا ھەمدۇ سانالار بولسۇن. ياخشى ئاقىۋەت ئاللاھنىڭ غەزەپ ۋە ئازابىدىن ساقلىنىش يولىدا ماڭغان تەقۋادارلارغا بولسۇن. ئاللاھ تەرىپىدىن قىيامەتكە قەدەر پۈتكۈل ئىنسانىيەتكە ئەلچى قىلىپ ئەۋەتىلگەن ئاخىرقى نەبى مۇھەممەدنىڭ شەنى ئۇلۇغ، دەرىجىسى ئۈستۈن بولسۇن. ئاللاھ ئۇنىڭ ئائىلە تەۋەلىرىگە، ساھابىلىرىگە ۋە قىيامەتكىچە ئۇنىڭغا ئەگەشكەنلەرگە رەھمەت ۋە بەرىكەت ياغدۇرسۇن. إن الدين عند الله الإسلام، يەنى ئاللاھنىڭ دەرگاھىدا پەقەتلا ئىسلام، پەقەتلا دىن، ئاللاھنىڭ دەرگاھىدا دىن پەقەتلا ئىسلام بولغانلىقى ئۈچۈن بەش ۋاق ناماز تۇنجى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن تارتىپ ئاخىرقى پەيغەمبەر، تۇنجى پەيغەمبەر ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ ئاخىرقى پەيغەمبەر مۇھەممەد ئەلەيھىسسالامغىچە پۈتكۈل پەيغەمبەرلەرگە، شۇنداقلا ئۇلارنىڭ ئۈممەتلىرىگە پەرز قىلىنغان. شۇڭا تارىختا ئۆتكەن پۈتۈن پەيغەمبەرلەر ۋە بارلىق ئۈممەتلەر بەش ۋاق نامازنى ئوقۇغان. جۈملىدىن بىزنىڭ پەيغەمبىرىمىز مۇھەممەد ئەلەيھىسسالاممۇ بەش ۋاق نامازنى ئوقۇغان ۋە ئوقۇشقا بۇيرۇغان. پەيغەمبىرىمىز يەنە رەۋاتىب سۈننەتلەر دەپ ئاتىلىدىغان نامازلارنى ئوقۇغان. مەسچىتكە كىرىپلا ئىككى رەكەت تەھىيەتۇل مەسچىت نامىزى ئوقۇغان، ئىچى پۇشۇپ قالسا ناماز ئوقۇغان، سەپەردىن قايتىشىدا ئۇدۇل مەسچىتكە كىرىپ ئىككى رەكەت ناماز ئوقۇغان ۋە ئۇلارنى ئوقۇشقا تەشۋىق قىلغان. شۇنىڭدەك كۈن تۇتۇلغاندا كۇسۇف نامىزى، ئاي تۇتۇلغاندا خۇسۇف نامىزى، يامغۇر ياغمىغاندا ئىستىسقا نامىزى ئوقۇغان. ساھابىلىرىغا قۇرئاندىن ئايەت ئۆگەتكەندەك ئىستىخارە قىلىشنى، بىرەر ئىشنى قىلماقچى بولغاندا ئىككى رەكەت ناماز ئوقۇپ، ئۇ ئىشنىڭ پايدىلىق ياكى زىيانلىق ئىكەنلىكىنى كۆڭلىگە سېلىشنى ئاللاھتىن تىلەشنى ئۆگەتكەن. ئىككى ھېيت كۈنىنىڭ ھەر بىرىدە ھېيت نامىزى ئوقۇغان. كېچە تۇرۇپ تەھەججۇد نامىزى ئوقۇغان، ئەتىگىنى چاشكا نامىزى ئوقۇغان. پەيغەمبەرلىك ھاياتى بويىچە ئاللاھ تائالانىڭ ئەمرى بىلەن قۇرئانغا ئەمەل قىلغان، قۇرئاننى يەتكۈزگەن، قۇرئاندىكى ھۆكۈملەرنى ئۆگەتكەن ۋە قۇرئانغا ئەمەل قىلىشتا ئۈلگە بولغان. مۇھەممەد ئەلەيھىسسالام ئوقۇغان ئەنە شۇ نەپلى نامازلار ئەسلىدە قۇرئان كەرىمدە تەشۋىق قىلىنغان. شۇنىڭ ئۈچۈن ھەر بىرى ئىسلامنىڭ بىر ئەزاسى ھېسابلىنىدىغان مۇسۇلمانلارنىڭ ھاياتىنى نامازسىز تەسەۋۋۇر قىلىش مۇمكىن ئەمەس. ئۇنداقتا نامازنىڭ شەرت، شەكىل ۋە ئەركانلىرىنى بىلىش، شۇنداقلا باشقىلارغا ئۆگىتىش ھەر بىر مۇسۇلماننىڭ زىممىسىگە يۈكلەنگەن مۇقەددەس ۋەزىپىدۇر. تارىختىن بۇيان ئۆتكەن مۇسۇلمانلار بۇ ۋەزىپىنى يېزىش، سۆزلەش ۋە ئاغزاكى ئۆگىتىش ئارقىلىق ئورۇنداپ كەلگەن. مەن ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭ ئارىسىدا ئۇ مۇقەددەس ۋەزىپىنىڭ ئورۇندىلىشىغا بىر ئاسانلىق ئېلىپ كېلىدۇ دېگەن ئوي بىلەن قۇرئان سۈننەتتە ناماز دېگەن بۇ كىتابنى تەييارلاپ چىقتىم. كىتابتا ھەر بىر مەسىلىنى مۇناسىۋەتلىك ئايەت، ھەدىس پۈتۈنلۈكى ئاساسىدا ئوتتۇرىغا قويۇشقا تىرىشتىم. مەزھەپ ئىختىلاپلىرىغا ئورۇن بەرمىدىم، لېكىن ئۆلىمالارنىڭ بەزى ئۇششاق مەسىلىلەر توغرىسىدىكى پەرقلىق كۆز قاراشلىرىنى بەت ئاستىدا زىكىر قىلدىم. بۇرۇن يازغانلىرىمنى رەتلەپ، قايتا كۆزدىن كەچۈرۈپ، دەلىللىرىنى كۈچلەندۈرۈشتە دەلىل بىلەن مەسىلىنىڭ ئارىسىدىكى مۇناسىۋەتنى ئاسان چۈشەنگىلى بولىدىغان ھالەتكە كەلتۈرۈشتە ۋە ئىملا خاتالىقلىرىنى تۈزىتىشتە قولۇمدىن كەلگەننى قىلدىم. شۇنداقتىمۇ بۇ كىتابنى تۈرلۈك سەۋەنلىكلەردىن خالىي دېگىلى بولمايدۇ. كىتابخانلارنىڭ كۆرسىتىپ بېرىشىنى ئۈمىد قىلىمەن. تىرىشچانلىق بىزدىن، مۇۋەپپەقىيەت ئاللاھتىندۇر. ئەنەس ئالىم، ئىستانبۇل، 2013-يىلى 3-ئاينىڭ 19-كۈنى. قەدىرلىك قېرىنداشلار، ھازىر تونۇشتۇرۇۋاتقان كىتاب قۇرئان سۈننەتتە ناماز، بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار، ئەنەس ئالىم ئۇستازنىڭكى يېڭىدىن نەشردىن چىققان، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان بۇ كىتابنى تونۇشتۇرۇۋاتىمىز. كىرىش سۆزلىرىنى ئوقۇدۇق. ئەمدى مۇندەرىجىنى بىر قاتار كۆرۈپ ئۆتەيلى. يەنى كىتابنىڭ قارايدىغان بولساق، بەلكىم قولۇڭلارغا كۆرىسىلەر، 407 دانە نېمە بار؟ دىپنوت دەپ قويىدۇ تۈركچە، ئىزاھات بار. ھەر بىر نامازغا ئالاقىدار بۇيرۇقلار، ئەمەللەر، نەپلە ئىبادەتلەر بولسۇن، ھەممىسىنىڭكى دەلىللىرى كىتابتا بېرىلگەن ئىزاھاتلاردا. شۇڭا بۇ كىتابنى ئالاھىدە تىلغا ئېلىشقا ۋە سۆيۈپ ئوقۇشقا توغرا كېلىدۇ. يەنى ھەر قانداق بىر مەسىلىنى، دىن توغرۇلۇق بىر مەسىلىنى ئوتتۇرىغا قويغان چاغدا، ئۇنى قانداق ئوتتۇرىغا قويىدىغانلىقىمىزنى مۇشۇ يەردىن قاراپما ئۇستازنىڭكى نەقەدەر ئەستايىدىل ئىكەنلىكىنى كۆرۈۋېلىشقا بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنداق بولسا مۇندەرىجە. بىرىنچى بۆلۈم، ناماز ھەققىدە ئومۇمىي چۈشەنچە. بىرىنچى، نامازنىڭ مەنىسى، نامازنىڭ شەرتلىرى. ھەدەستىن تاھارەت، نىجاسەتتىن تاھارەت، سەترى ئەۋرەت، قىبلىگە يۈز كەلتۈرمەك، ۋاقىت، نىيەت. ئۈچىنچى كىچىك ماۋزۇ، نامازنىڭ ئەركانلىرى. ئىفتىتاھ تەكبىرى، يەنى باشلاش تەكبىرى، قىيام، قىرائەت. قىرائەتكە يەنە بەش دانە كىچىك ماۋزۇ قويۇپتۇ. قىرائەتنى بىلمىگەنلەرنىڭ ئەھۋالى. فاتىھە سۈرىسىنى ئوقۇماق، سۈرە زەم، يەنى سۈرە قوشماق، قىرائەتنىڭ ئۈنلۈك ياكى مەخپىي بولۇشى، ئىمامنىڭ ئارقىسىدىكىلەرنىڭ قىرائىتى. تۆتىنچى، رۇكۇ. رۇكۇنىڭ شەكلى، رۇكۇدا تەئدىل ئەركان، رۇكۇدا تەسبىھ، رۇكۇدىن باش كۆتۈرۈش، قوللارنى كۆتۈرۈش، رەفىئەت. ئۇنىڭدىن كېيىن سەجدە توغرۇلۇق توختىلىپ، سەجدە قىلىش شەكلى، سەجدىدىكى تەئدىل ئەركان، سەجدىدىكى تەسبىھ، سەجدىدە قۇرئان ئوقۇشنىڭ چەكلىنىشى، سەجدىدە دۇئا قىلىش، سەجدىدىن باش كۆتۈرۈش، ئاندىن كېيىن ئاخىرقى ئولتۇرۇش، قەئدە ئاخىر. بۇ توغرۇلۇقمۇ ئەتتەھىياتۇ ئوقۇش، دۇرۇت ئوقۇش، دۇئا، يەنى رەببانا ئوقۇش دەپ، يەتتىنچىسى سالام بېرىش بىلەن نامازدىن چىقىدىغانلىقىنى بىر قاتار تەكىتلەپ ئۆتەپتۇ. ئۇندىن كېيىن نامازنىڭ ئوقۇلۇش شەكلى دەپ. ئۇنىڭدىن كېيىن ئاياللارنىڭ نامىزى، ئالتىنچى، نامازلارنى بۇزىدىغان ئامىللار، ئۇنىڭدىن كېيىن خۇلاسە. بۇ شۇ بىر ۋاق نامازنىڭ ئىچىدىكى بارلىق نەرسىلەرنى سۆزلەپتۇ. ئىككىنچى بۆلۈم بەش ۋاق ناماز. ئەمدى بىر ۋاق نامازنى ئوقۇشنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، يەنى، نېمە دەيمىز، يەنى ئىككى رەكەت نامازنى ئوقۇشنى ئۆگىنىپ بولغاندىن كېيىن، قالغان بەش ۋاق نامازنىمۇ ئوقۇشنى، يەنى بامداتنىڭكى ئىككى رەكەت نامىزى، مەسىلەن، پەرزى. ئادەتتە ناماز ئىككى رەكەت بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. نامازنىڭ ئەمدى ئىككىنچى بۆلۈمدە بەش ۋاق ناماز توغرۇلۇق توختىلىپ، بەش ۋاق نامازنىڭ تارىخى، ئاخىرقى ئۈممەتتە بەش ۋاق ناماز، بەش ۋاق ناماز ئوقۇشنىڭ ھۆكمى، بەش ۋاق نامازنىڭ ھېكمىتى، بەش ۋاق نامازنىڭ پەزىلىتى، بەش ۋاق نامازنىڭ ۋاقىتلىرى. بىرىنچىسى پېشىننىڭ ۋاقتى، ئىككىنچى ناماز دىگەنىڭ ۋاقتى، ئۈچىنچى ناماز شامنىڭ ۋاقتى، تۆتىنچى خۇپتەننىڭ ۋاقتى، بەشىنچىسىگە بامداتنىڭ ۋاقتىنى يېزىپتۇ. يەتتىنچىسى ئەزان. ئەزاننىڭ يولغا قويۇلۇشى، ئەزاننىڭ پەزىلىتى، مۇئەززىننىڭ ۋەزىپىسى، ئەزاننى ئاڭلىغۇچىنىڭ ۋەزىپىسى. سەككىزىنچى، نامازنىڭ رەكەتلىرى. توققۇزىنچى، بەش ۋاق نامازنى تەرك ئەتكۈچىنىڭ ھۆكمى. 10-نچىسى، جامائەت. جامائەتنىڭ ھۆكمى، جامائەتنىڭ پەزىلىتى ۋە ئەھمىيىتى. خۇلاسە. ئۈچىنچى بۆلۈم، نەپلى نامازلار. بىرىنچى، ۋاقتى بەلگىلەنگەن نەپلى نامازلار. بۇلاردىن چاشكا نامىزى توغرۇلۇق سۆزلەپ، پەزىلىتى، ۋاقتى، رەكەت سانى، ئوقۇلۇش شەكلىنى كۆرسىتىپتۇ. ئىككىنچىسى، پېشىننىڭ سۈننەتلىرى، تۆت رەكەت دېگەن رىۋايەت، ئالتە رەكەت دېگەن رىۋايەت، سەككىز رەكەت دېگەن رىۋايەت. ئۇندىن كېيىن ناماز دېگەننىڭ سۈننەتلىرى، ئىلگىرىكى سۈننىتى، كېيىنكى سۈننىتى. ناماز شام ۋە خۇپتەننىڭ سۈننەتلىرى، تەھەججۇد نامىزى، بامداتنىڭ سۈننىتى. ئۇندىن كېيىن ئىككىنچىسى، ۋاقتى بەلگىلەنمىگەن نەپلە نامازلار. تەھىيەتۇل مەسچىت، يەنى تەھىيەتۇل مەسچىتنىڭ مەنىسى، ئەھمىيىتى، ئوقۇلۇش ئۇسۇلى توغرۇلۇق توختىلىپتۇ. ئۇندىن كېيىن ئىستىخارە نامىزى. مەنىسى، دەلىلى، ئوقۇش ئۇسۇلى. ئۇندىن كېيىن ئەسكەرتىش، ھاجەت نامىزى، تەۋبە نامىزى، سەپەردىن قايتىش نامىزى دەپ ۋاقتى بەلگىلەنمىگەن نەپلە نامازلار توغرۇلۇق توختىلىپتۇ. تۆتىنچى بۆلۈم، باشقا نامازلار. مەسىلەن، جۈمە نامىزى. جۈمە كۈنى، جۈمە نامىزىنىڭ پەزىلىتى، جۈمە نامىزى پەرز بولغان كىشىلەر، جۈمە نامىزىغا غۇسۇل قىلىپ چىقىش، جۈمە نامىزىغا خۇشپۇراق نەرسە ئىشلىتىپ چىقىش، جۈمە كۈنىگە مەخسۇس كىيىم كىيىش، جۈمەگە مېڭىش شەكلى، جۈمە نامىزىنىڭ ۋاقتى، جۈمەگە ئەزان، ئۇندىن كېيىن خۇتبە. خۇتبە ئەسناسىدا ناماز ئۆتەش، خۇتبە ئەسناسىدا گەپ قىلماسلىق، خۇتبە دۇئاسى، خەتىپكە يېقىن ئولتۇرۇش. ئۇندىن كېيىن جۈمە نامىزىنىڭ ئوقۇلۇشى، جۈمەدىن كېيىنكى سۈننەت، جۈمە كۈنىدىكى دۇئا قوبۇل قىلىدىغان پەيت دەپ، مۇشۇ مەخسۇس جۈمە نامىزى توغرۇلۇق 13 تېمىدا يېزىلىپتۇ بۇ كىتاب. ئىككىنچى، ھېيت نامىزى. نامازغا بېرىشتىن بۇرۇن قىلىنىدىغان ئىشلار. روزا ھېيت كۈنىنى بەلگىلەش، سەدىقە پىتىرنى ئادا قىلىش، روزا ھېيت نامىزىغا يەپ ئىچىپ چىقىش، قۇربان ھېيت نامىزىغا يەپ ئىچمەي چىقىش، يېمەي ئىچمەي چىقىش. ھېيت نامىزىغا غۇسۇل قىلىپ بېرىش، ھېيت نامىزىغا ئائىلە ئەزالىرى بىرلىكتە بېرىش. ئۇندىن كېيىن ھېيت نامىزى ھۆكمى، ئوقۇش ئۇسۇلى، ھېيت نامىزىنىڭ باشقا يەرلىرىنىڭ شەكلى، ناماز ئوقۇلۇپ بولغاندىن كېيىن قىلىنىدىغان ئىشلار. ئۇندىن كېيىن تەھەججۇد نامىزى. ھۆكمى، ۋاقتى، رەكەت سانى، ئوقۇش ئۇسۇلى، خۇلاسە. ئۇندىن كېيىن ئىستىسقا نامىزى. ئىستىسقانىڭ مەنىسى، ئىستىسقا نامىزىنىڭ ۋاقتى، ئىستىسقا نامىزىنىڭ ئوقۇلۇش شەكلى، رەسۇلۇللا ئەلەيھىسسالام ئوقۇغان ئىستىسقا دۇئالىرى. ئۇندىن كېيىن كۇسۇف نامىزى، ئۇندىن كېيىن خۇسۇف نامىزى. بەشىنچى بۆلۈم، ناماز ئوقۇشقا ئاسانلىقلار. بىرىنچىسى تەيەممۇم رۇخسىتى، ئىككىنچى ئۇدۇل كەلگەن تەرەپكە يۈز كەلتۈرۈش رۇخسىتى. كېسەل كىشى، قورققان كىشى. نامازنى ئولتۇرۇپ ياكى يېتىپ ئوقۇش رۇخسىتى. نامازلارنى بىرلەشتۈرۈپ ئوقۇش رۇخسىتى. نامازنى قەسىر قىلىپ ئوقۇش رۇخسىتى. ئالتىنچى بۆلۈم، مېيىت نامىزى. مېيىتقا ناماز ئوقۇشنىڭ مەنىسى. مېيىتقا ئالاقىدار ئىشلار، سەكراتتىن نامازغىچە، ئاندىن كېيىن ناماز، ھۆكمى، پەزىلىتى، ئەركانى، شەكلى. نامازدىن دەپنىگىچە، دەپنىدىن كېيىن. يەتتىنچى بۆلۈم، سوئال-جاۋابلار. بالاغەتكە يېتىش يېشى قانچە؟ نامازغا قانداق نىيەت قىلىنىدۇ؟ بىر تاھارەت بىلەن قانچە ناماز ئوقۇغىلى بولىدۇ؟ مەككە دەۋرىدە ناماز تاھارەتسىز ئوقۇلغانمۇ؟ مۇقەددىمە ئاخىر ئوقۇپ سالسا قانداق بولىدۇ؟ قاتناش ۋاسىتىلىرىدە ناماز قانداق ئوقۇلىدۇ؟ تەسبىھ نامىزى ئوقۇشنىڭ ھۆكمى نېمە؟ ھامىلىدار ئايال قانداق ناماز ئوقۇيدۇ؟ نامازنى قەسىر قىلىپ ئوقۇشنىڭ شەرتى بارمۇ؟ قانداق ئىمامغا ئىقتىدا قىلغىلى بولىدۇ؟ مەن مۇساپىرمۇ؟ ئاخىرقى سۆز، ئۇنىڭدىن كېيىن پايدىلانغان كىتابلار. يەنى 301-بەتكە قارايدىغان بولساق، پايدىلانغان كىتابلارمۇ ئاجايىپ كۆپ، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇ كىتابنى يېزىش ئۈچۈن پايدىلانغان 42 دانە كىتاب باركەن، جېنىم دوستلىرىم. ئەمدى ئاخىرقى سۆزنى بىر تىڭشاپ باقىلى. مەن بۇ كىتابنىڭ ھەر ماۋزۇسىدا مۇناسىۋەتلىك ئايەت، ھەدىسلەرنى بىر پۈتۈن ھالدا دەلىل قىلىشتا كۈچۈمنىڭ يېتىشىچە تىرىشتىم. لېكىن بۇ كىتابتا بىر قىسىم خاتالىق ۋە يېتەرسىزلىكلەرنىڭ بولۇشى تەبىئىيدۇر. چۈنكى ھازىرغىچە ناماز ئىبادىتى قۇرئان، سۈننەت پۈتۈنلۈكى ئاساسىدا يېزىلغان بىر كىتاب بولمىغانلىقى، بار بولسىمۇ مەن ئېرىشەلمىگەنلىكىم ئۈچۈن ھەر مەسىلىنى يېزىشتا ئىشنى باشتىن باشلاشقا توغرا كەلدى. شۇنىڭ ئۈچۈن بۇ كىتاب بۇ توغرىدا تېخىمۇ ئەتراپلىق بىر تەتقىقات ئېلىپ بارماقچى بولغانلارنىڭ يولىنى يورۇتۇپ بېرىدۇ. ئىشىنىمەنكى، ئېلىپ بېرىلغان چوڭقۇر تەتقىقاتلار سايىسىدا يۇقىرىدا چالا قالغان مەسىلىلەر تولۇقلىنىدۇ. خاتا كەتكەن يەرلىرىم بولسا تۈزىتىلىدۇ. نەتىجىدە دىنىمىزنىڭ ئاساسلىق ئىبادەتلىرىدىن بىرى بولغان ناماز قۇرئان، سۈننەت نۇرى ئاستىدا ناھايىتى ئەتراپلىق ھالدا ئوتتۇرىغا قويۇلىدۇ. ئاخىرقى سۆزىمىز شۇدۇر. ئالەملەرنىڭ رەببى ئاللاھقا چەكسىز ھەمدۇ سانالار بولسۇن. تىرىشچانلىق بەندىدىن، مۇۋەپپەقىيەت ئاللاھتىندۇر. قەدىرلىك قېرىنداشلار، كىتابتا 400 نەچچە دانە دىپنوت، يەنى ئىزاھاتنىڭ بارلىقى، ئۇنىڭدىن كېيىن پايدىلانغان كىتابلارنىڭمۇ 40 نەچچە پارچە، 42 پارچە كىتابتىن پايدىلىنىپ يېزىلغان بىر قۇرئان، سۈننەتتە ناماز بۇيرۇلغان ۋە تەرغىب قىلىنغان نامازلار ئەنەس ئالىم ئۇستاز تەرىپىدىن يېزىلىپ، سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىندى. كىتابنىڭ ئۆزى 310 بەت، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا كىتاب بەك ئېغىرمۇ ئەمەس، ناھايىتى ياخشى كىتاب، ۋاراقلىرىمۇ ئىشلىتىلدى. كىتابنىڭ مۇقاۋىلىرىمۇ شۇنداق بەلەن، قەدىرلىك قېرىنداشلار. ئاندا بولسا، قۇرئان ۋە سۈننەتتە ناماز، يەنى ئەنەس ئالىم ئۇستاز 2017-يىلى رامىزاندىن بۇرۇن، قۇرئان كەرىم ۋە ئۇنىڭ ئىزاھلىق تەرجىمىسى دېگەن تەرجىمىنى پۈتتۈرگەن. ئۇنىڭدىن كېيىن قۇربان ھېيتقا توغرىلاپ يەنە ھەر مۇسۇلمان ئۈچۈن لازىملىق دىنىي ئىلىملەر دېگەن كىتابنى پۈتتۈردى. ھازىر ئۇنىڭ ئىككىنچىسىنى يېزىۋاتىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ھەمدە قۇرئانى كەرىمنىڭ ئىزاھلىق تەرجىمىسىنى قايتىدىن كۆرۈپ، ئۇنى www.uyquran.com دېگەن تور بېتىگىمۇ قويۇۋاتىدۇ، قويۇۋاتىمىز، قەدىرلىك قېرىنداشلار. ئانداق بولسا كىتابنى سېتىۋېلىشنى خالىغانلار ئەنەس ئالىم ئۇستاز بىلەن ياكى بولمىسا كىتاب ساتقۇچى سۇلايمانىيە ۋەقپى كىتابخانىسى بىلەن ياكى بولمىسا مەن بىلەن، تەدبىر شىركىتى بىلەن ئالاقىلاشساڭلارمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. رامىزان يېقىنلىشىپ قالدى، ناھايىتى ئاز كۈنلەر قالدى. ئۇلۇغ رامىزىنىڭ مۇبارەك بولسۇن. شۇ روزىنى تۇتقان قېرىنداشلىرىمىز، ئىنشائاللا، غەيرەتكە كەلسە، بەش ۋاق نامازنىمۇ ئوقۇپ كېتىدىغانلىقىغا ئىشىنىمىز. بۇ كىتاب، ئىنشائاللا، ناھايىتى ياخشى ياردەمچى بولغۇسى. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى بەرىكاتۇھ. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار.